ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2021-يىل 12-ئاينىڭ 24-كۈنى، ھارپىسى كىرىسمەس، روژدېستۋا بايرىمىنىڭ ھارپا كۈنى. پۈتۈن ئامېرىكا خەلقىدىن، خەلقىنىڭ بايرىمىغا مۇبارەكلەيمىز. مۇبارەك بولسۇن ئامېرىكا خەلقى، مۇبارەك بولسۇن پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى. پۈتۈن دۇنيا بايرام، بايرامغا كىرىش ئالدىدا تۇرغان بارلىق كىشىلەرنىڭ بايرىمىنى تەبرىكلەيمىز، ۋەتەنداشلار. دۇنياغا زۇكام ئۇرۇپ چېقىۋەتكەندەك، تۈنۈگۈن چىقالمىدىم، كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. ھازىر ئىككى ھادىسە يۈز بەردى دەيلى. بۇ ھادىسە نېمە ھادىسە دېسىلە، ئۆزى تارىخنىڭ، ۋاقىتنىڭ تەرتىپى بويىچە كېلىۋاتقان ھادىسىلەر. 1991-يىلى 12-ئاينىڭ 25-كۈنى روسىيەدە موسكۋادا پىرېزىدېنت گورباچېۋ خىزمىتىدىن ئىستېپا بەردى. بولشېۋىكلار پارتىيىسىنى تارقىتىۋەتتى. ئۇنىڭ روسىيە زېمىنىدىكى ھەر قانداق پائالىيەت ھەرىكەتلىرىنىڭ ھەممىسىنى چەكلىدى. روسىيەدە بىر ئىمپېرىيە، مۇستەملىكە ئىمپېرىيىسى يىمىرىلدى، ھۆرمەتلىك ۋەتەنداش. يىمىرىلدى. بۇنىڭ يىمىرىلىشىدە ئېيتقاندا خىلمۇ خىل، خىلمۇ خىل سەۋەبلەر، خىلمۇ خىل ئامىللارنى ھازىرغىچە كىشىلەر تەھلىل قىلىپ كەلدى. جۇڭگولۇقلارنىڭ نەزىرىدە بىر خىيانەتچىلىك يۇقىرى قاتلامدا، ئىككىنچىسى بيۇروكراتىزملىق يۇقىرى قاتلامدا، ئۈچىنچىسى ئىقتىساد مەسىلىسى دەپ شۇنىڭغا كەلدىم مەن. سىلەرگە سۆزلىگەن سۆزلىرىمدە 1987-يىلى 6-ئاينىڭ 12-كۈنى پىرېزىدېنت رېيگاننىڭ برادېنبۇرگ كوچىسىدا گېرمانىيەدە سۆزلىگەن نۇتقى. گورباچېۋ، بۇ تامنى ئاغدۇرۇۋېتەيلى. بۇ تامنى ئاغدۇرۇۋېتەيلى. ئەسلى بۇ تامنىڭ مەنىسى نېمە؟ يا خىتاينىڭ تەتقىقاتچىلىرى بۇنىڭغا يېقىن كېلەلمەيۋاتىدۇ، يەنە باشقا تەتقىقاتچىلار بۇنىڭغا يېقىن كېلەلمەيۋاتىدۇ، ۋەتەندىشىم. بۇ تام بېرلىن تېمى ئۆرۈۋېتىدىغان تام. چار روسىيە تىكلەپ بەرگەن، لېنىن ستالىن روسىيەسى داۋاملاشتۇرغان مۇستەملىكە ئىمپېرىيەنىڭ تېمىدۇر. ھازىر بۇ يەردە گۇمران بولدى، يىمىرىلدى دېگەن ۋاقىتتا روسىيە ھېچ نەرسە بولغىنى يوق. چار روسىيەمۇ سوۋېتلار ئىتتىپاقى دېگەن ھېچ نەرسە بولغىنى يوق. ياكى سوۋېتلار ئىتتىپاقى دېگەندە ھېلىقى نوقۇل رۇسلارغا قارىتىلغان ھېچ نەرسە بولغىنى يوق. پەقەت بىر سىستېما، مۇستەملىكە سىستېمىسى گۇمران بولدى. مۇستەملىكە دۆلەت ئاپپاراتى گۇمران بولدى. مۇستەملىكە تارىخى ۋە رېئال ئازاب-ئوقۇبەتلەر 1991-يىلى 12-ئاينىڭ 25-كۈنى روسىيەدە ئۇزۇل-كېسىل، ئۇزۇل-كېسىل ئادا بولدى. شۇڭا بۇ يەردە بىز روسىيە يىمىرىلدى، سوۋېتلار ئىتتىپاقى يىمىرىلدى، بۇ گەپنى ئىشلەتمەيمىز. يىمىرىلگىنى مۇستەملىكە ئىمپېرىيە، ئوتتۇرا ئاسىيادىكى ئالتە-يەتتە تۈركىي جۇمھۇرىيەتلەرنىڭ مۇستەقىل بولۇشى، 15 دۆلەتنىڭ روسىيەدە مۇستەقىل بولۇشى، مانا دېمەك، مۇشۇ سىستېما، مۇستەملىكە سىستېمىدى، بۇ يىمىرىلدى. ھازىر ئەمدى تۈنۈگۈن ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا بىر ماۋزۇ كەلدى. بۇ ماۋزۇغا مۇنداق دېيىلىپتۇ، ۋەتەنداش. سوۋېتلار يىمىرىلگەنلىكىنىڭ 30 يىللىقى توغرىسىدا. سابىق سوۋېتلار رەھبەرلىرى 4-ئىيۇن ۋەقەسىنىڭ تەجرىبە ساۋاقلىرىنى يەكۈنلەپ، خەلقنى باستۇرۇشنى رەت قىلدى ۋە ئاخىرى ئۆزى گۇمران بولدى. خەلقپەرۋەرلىك قىلدى، ئۆزى گۇمران بولدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 23-كۈنى ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. بۇ خەۋەرنىڭ ئەڭ ئاخىرىدا مۇنداق دېيىلدى، ۋەتەنداش. دەرىجىدىن تاشقىرى، بىر چوڭ دۆلەت بۇنىڭدىن 30 يىل بۇرۇن يىمىرىلدى. 30 يىل ئۆتكەندىن كېيىن بۈگۈنكى كۈندە يەنە بىر چوڭ دۆلەت باش كۆتۈرۈپ چىقتى. ئوخشاش بىر ئىدىيەۋى سىستېما ئېتىقاد قىلىدىغان جۇڭگو سابىق سوۋېتلارنىڭ كونا كاتاڭغا چۈشۈپ قالامدۇ؟ چۈشۈپ قالامدۇ؟ يوق. بۇ بىر مەيدان. ئىنقىلابنى باشلىغان جۇڭگو سوۋېتلارنىڭ كونا كاتاڭىنى كونا يولدا ماڭىدۇ. ماڭىدۇ. ھۆكۈم قىلىۋاتىدۇ ئەركىن ئاسىيا خىتاي تىلى پروگراممىسى. سوۋېتلارنىڭ كونا كاتاڭىدا ماڭغاندا، 21-ئەسىردە بۇ يولدا قانداق ماڭىدۇ؟ ئەتە بۇ يولنى بىز داۋاملىق تەتقىق قىلىمىز، يەنى ماڭىدىغان يولنى داۋاملىق تەتقىق قىلىمىز، دەيدۇ بۇ رادىيونىڭ مۇخبىرى. دېمەك، بۈگۈن 24-كۈنى، ھارپا كۈنىدە بۇنى تەتقىق قىلىمىز، دەيدۇ. سىز ئېسىڭىزدە باركى، 5-ئاينىڭ 15-كۈنى، 1989-يىلى گورباچېف جۇڭگونى زىيارەت قىلدى. ئوقۇغۇچىلار مەيداندا يېتىپ، خىيانەتچىلىككە قارشى تۇرۇش شوئارلىرىنى توۋلاۋاتاتتى، ۋەتەنداش. گورباچېف 3-4 كۈن زىيارەتتە بولۇپ قايتىپ كەتتى. راست، ھەقىقەتەن جۇڭگودا بۇ كوممۇنىزمغا قارشى نامايىش، يەنى خىيانەتچىلىككە قارشى نامايىشنىڭ تەسىرىنى ئۆز كۆزى بىلەن كۆردى بۇ. رۇسىيەگە بارغاندىكى يەنە شۇنداق نامايىش كۆتۈرۈلگەندە، ئۇنى باستۇرمىدى. لىتۋانى تۇنجى قېتىم باستۇرۇۋىدى، مەن سىلەرگە سۆزلەپ بەردىم. ئالتە-يەتتە لىتۋالىقنى ئېتىپ ئۆلتۈرگەندە، بىر 18 ياشلىق قىز ئاشۇ ئۆلتۈرۈلۈپ، ئۇلارغا جەسەتنىڭ ئۈستىگە ياپىدىغان ياپقۇلارنى يېپىپ، قاتار تىزىپ قويغاندا، ئاشۇ قىز ئاشۇ ئالتە-يەتتە جەسەتنىڭ ئارىسىغا كىرىپ ياتتى. بىرى ئاشۇلارنىڭ روھىغا روھ قوشتى. يەنى ئۇ روھ، ئۇ جەسەتلەردە ئۇنداق روھ يوق، ئەمدى قېلىپ قالغان روھىغا روھ قوشتى. پۈتۈن خەلققە ئىلھام ۋە كۈچ ئاتا قىلدى. شۇنىڭ بىلەن نامايىش كۆتۈرۈلدى موسكۋاغىچە. رۇسىيە يىمىرىلدى ۋەتەندە. بۈگۈن لىتۋا يەنە شۇ يولدا كېتىۋاتىدۇ. دىققەت قىلىڭ، جۇمۇ. ئەمدى بۇ يەردىكى گەپ ھازىر. جۇڭگو مۇشۇ يولدا ماڭامدۇ، ماڭمامدۇ؟ بىز يېقىندىن بېرى سۆزلەۋاتقان سۆزىمىز دېدۇق، ۋەتەندىشىم، خىتاي، سىز ئۇرۇش قىلىمەن دەپ ئاۋارە بولماڭ، ئۇرۇش قىلالمايسىز. ئۇرۇش قىلىشىڭىزغىمۇ يول قويمايدۇ دەپ كېلىۋاتىمىز بىز ھازىر. ھېچكىم يول قويمايدۇ. پەقەت بىرلا يول مۇشۇ قىستاش، ئوڭ تەرەپتىن قىستاش، سول تەرەپتىن كېلىدۇ. سىز گورباچېۋنىڭ يولىغا چۈشۈپلا قالىسىز. ھازىر تور بەتلىرى، گوگولنىڭ ئەھۋالىغا قارىسىڭىز، مەسىلەن، يۇتۇبنىڭ ئەھۋالىغا قارىسىڭىز، ھېلىقى بىزگە تونۇش دېموكراتلار داۋاملىق سۆزلەپ تۇرىدىغانلار ئازىيىپ قالدى. يەنە ھازىر گوۋىنگۇيلىگە ئىگىلەپ كەتتى تور بېتىنى. ھەر كۈنى ئۈچ-تۆت پارچە، ھەر كۈنى ئۈچ-تۆت. بۈگۈن سىياسىي ئۆزگىرىش. بۈگۈن ئاغرىپ قالدى، ئەتە يىقىلىدۇ، ئەتە ئۇ ئىشتا تەشكىللەشتى، كومپارتىيە ئاز قالدى، مۇشۇ گەپلەر. بۇنىڭ راستى قانچە، يالغىنى قانچە، مەن بىر نۇقتىدا گوۋىنگۇيغا ئىشىنىمەن، ۋەتەنداش. قايسى نۇقتىدا دېسىڭىز، ئۇ نېمە دېسە دېسۇن، قالايمىقان دېسۇن، راست دېسۇن. بۇنىڭ مۇشۇ ۋەزىيەتتىن خىتاي كۆرۈرمەنلەرنى، ئوقۇرمەنلەرنى خەۋەردار قىلىش مەجبۇرىيىتى بار. چۈشەندىڭىزمۇ؟ شۇڭا گوۋىنگۇيغا ماتېرىيال ۋە خەۋەر ھەر تەرەپتىن كېلىپ تۇرىدۇ. شۇڭا بەزىلەرنى ئاشۇرۇۋەتتى دېسەكمۇ، لېكىن بەزىلىرىنى دەل جايىدا سۆزلەۋاتىدۇ دەيمىز. ئەمدى بۈگۈن 24-كۈنى كونا كاتاڭدا ماڭىدۇ، 21-ئەسىردە گورباچېۋنىڭ يولىدا، دېدى ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ خىتاي تىل پروگراممىسى. كەچۈرۈڭ، ۋەتەنداش. بۇ بۈگۈن كەلسە، ئەتە ئاللا خالىسا سىلەر بىلەن كۆرۈشتۈرىمىز. ھازىر گەپ خىتاينىڭ يېقىندىكى تەتقىقاتىدا تېما ۋەقەسى ياۋروپاغا قانداق تەسىر كۆرسەتتى دېگەن. مەن بۇنى بۇرۇنلا سۆزلىگەن ئىدىم. تيەنئەنمېن ۋەقەسى ياۋروپاغا قانداق تەسىر كۆرسەتتى؟ لېنىنگرادتا پارتلىغان ئۆكتەبىر ئىنقىلابى ئاۋرورا جۇڭگوغا توپ زەمبىرەك بىلەن ئىنقىلابنىڭ بورىنىنى، شامال بوران چاپقۇنلىرىنى ئېلىپ كەلگەن بولسا، بۇ قېتىم 89-يىلى ئوقۇغۇچىلارنىڭ خىيانەتچىلىككە قارشى تۇرۇش ھەرىكىتى پۈتۈن ياۋروپاغا، شەرقىي ياۋروپاغا ئۆزگىرىش ئېلىپ كەلدى. ئەمدى بۈگۈنكى ماۋزۇدا ئېيتىدىغىنىمىز نېمە؟ 30 يىللىقى جۇڭگو كونا كاتاڭدا ماڭىدۇ. قانداق ماڭىدۇ؟ گورباچېۋنىڭ يولىدا ماڭىدۇ. قانداق ماڭىدۇ 21-ئەسىردە؟ ئۇنى بۈگۈن سۆزلەيدىكەن، مانا مۇخبىر. ئاللا خالىسا، ئەتە سىلەر بىلەن كۆرۈشتۈرىمىز، ۋەتەنداش.